ڈاکٹر صاحبہ، کیونکہ لیلۃ القدر ٻہوں سپیشل رات ہے، ہݨے تساں مینشن کیتے کہ ایں رات کوں آڈ ایون they نذر نہیں کر سڳدے۔ ایں عشرے دی ہی پوری اہمیت ہے تاکہ تساں ایں رات کوں پا سڳو، تہاݙی نیت دی۔ میں چاہنی ہاں کہ ہک شارٹ یا گھریلو عورتاں واسطے ہک تساں روٹین، ہک سکیجول ݙے ݙیو تاکہ او ہر عمل وی کر سڳن تے او ایں رات دے کول صحیح فائدہ چا سڳن۔ تساں ہک سکیجول ݙے ݙیو۔ تساں کوئی گھٹ ڈیمانڈ نہیں کیتی، ٻہوں وݙی ڈیمانڈ کیتی وے۔ سبحان اللہ، سب توں پہلی چیز تساں جاڳدے راہوݨے، شب بیداری۔ عام طور تے جاڳے دی رات تے عبادت دی رات، لوگ ٻہوں سارے راتاں کوں بݨا لیندن، لیکن اصل اچ جیڑھی جاڳے دی رات ہے، شب بیداری ہے، عبادت دی راتاں ہن نا، او آخری عشرے دی راتاں ہن۔ ہݨ اچھا، تساں اے طاق راتاں یا جیڑھی رات کوں تساں کوں توفیق مل ڳئی ہے ہݨ جاڳݨ دی، عبادت دی، تساں روٹین یا اپݨا سکیجول کیویں رکھو؟ سب توں پہلی چیز تاں اے ہے کہ اگر تہاکوں وچ نندر ہی آ ونڄے، خیر ہے، جتنا دیر جاڳ سڳو، اوندے وچ اے کانشیس رہو کہ اساں کوئی وی کم، ساݙی نگاہ، ساݙی کن، ساݙی زبان، ساݙے قدم، ساݙا ہتھ، ساݙا وجود، ساݙے گھر والے، اساں حتی الامکان اللہ دی نافرمانی والا کم نہ کروں۔ اسپیشلی خاص طور تے ہک توں ودھ ہک نیکی دی کوشش کرو۔ سب توں پہلے فرض دی ادائیگی۔ مثلاً مسلم دے وچ نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ جیڑھا بندہ عشاء دی نماز باجماعت پڑھ گھندے، اونکوں ادھی رات دی عبادت دا ثواب ہے، گویا نصف قیام اللیل۔ ول فرمائے، جیڑھا فجر دی نماز وی باجماعت پڑھ گھندے، اونکوں پوری رات دے قیام دے عبادت دا ثواب ملدے۔ ہݨ نبی صلی اللہ علیہ وسلم دی عبادت دی بنیاد ہناں ݙوہاں دے اتے لازم ہئی۔ اونویں وی اے منافقاں اتے بھاری نمازاں ہن ایویں ݙو۔ تے ول اے نجات تے نور دا ذریعہ ہن، یعنی جہنم کول آزادی تے جنت دے رستے اتے بندے کوں لا ݙیوݨا۔ تے لائک اے ݙو نمازاں دی خاص حفاظت کرنی ہے۔ گھر اچ خواتین ہن، میں سمجھدی ہاں کہ اگر او اونویں وی مسجداں وچ ماشاءاللہ سہولت ہے، تے میں سمجھدی ہاں ضرورت وی ہے، اگر انہاں کوں موقع ملدے کہ او رات کوں عشاء دی نماز مسجد اچ ونڄ کے پڑھن، اتھاں کجھ دیر عبادت کرن، تاں ایندے سبحان اللہ کوئی متبادل کائنی۔ ول اگر فجر دی نماز اچ شرکت کر سڳن تاں سبحان اللہ، ایندی عہد رسالت اچ مثال ملدی ہے۔ پتہ نہیں کیوں اڄ لائک جسٹ ہک فرقہ واریت اچ ایں چیز کوں اگنور کر ݙتا ڳئے۔ اے خواتین واسطے گولڈن اپرچونیٹی ہے۔ اچھا، اے صرف آخر کائنی کہ اگر تہاکوں اے نہیں مل سڳدا تاں تساں پا ہی نہیں سڳدے، بلکہ ایون اللہ سبحانہ و تعالیٰ دی شان تے ثواب، ایندا تساں اندازہ نہیں کر سڳدے کہ کیویں اللہ تعالیٰ نیکیاں دے ثواب دے عبادت دی فضیلت ݙیوݨ واسطے ایویں بارش برسیندا پئے، خاص طور تے انہاں ݙیہاڑاں دے، انہاں راتاں دے وچ، کہ اگر گھر دے وچ میں سمجھدی ہاں کہ چند خواتین مل کے وی جماعت نال نماز پڑھدن تاں ایویں اللہ کول امید رکھی ونڄ سڳدی ہے کہ جیویں ہک مرد امام دی جماعت دا ثواب ہے، ایویں اللہ چاہوے، اونکوں کون روک سڳدے کہ عورت کوں وی جماعت اتے اتنا ہی ثواب ݙے ݙیوے جیڑھی اوندے واسطے اجازت تے رخصت ہے خواتین دی جماعت۔ اچھا، کوئی ماں اپݨے ٻالاں دی، گھر دے یا لائک ٻچیاں، چھوٹے ٻچے، انہاں کوں سکھاوݨ واسطے اپݨے نال ملا کے جماعت کرویندی ہے، اونکوں اللہ تعالیٰ ایہا فضیلت ݙے ݙیوے۔ تے عورت تاں اونویں پہلی راعیہ تے مربیہ ہے، اوندی ذمہ داری وی ایویں ہے کہ صرف آپ نہ بلکہ اپݨے گھر آلیاں کوں، ٻالاں کوں انوالو کرے۔ یعنی ایں نہیں کہ آپ تساں لڳے پئے وے، جیویں عورتاں گھراں اچ اعتکاف ٻیٹھی ہن، کونے اچ آپ لڳے پئن، ٻالاں دا نہیں پتہ او سکرین تے ہن، ٻالاں دا نہیں پتہ او سٹریٹ اچ ہن، کتھاں ہن۔ تے تہاݙا ٻالاں اتے نظر رکھݨا وی عبادت ہے۔ ہک تاں جاڳدے رہوݨا، ول ݙوجھا ہر ورڈ، ہر ایکٹ اللہ دی فرمانبرداری، عاجزی ایندے وچ گزارنا، تے ول ہر عمل، تساں اگر کھانا وی پکیندے پئے وے، ذکر و اذکار، ہک ہک سیکنڈ کوں، اپݨے سانس کوں تساں تسبیح دے وچ، تلاوت دے وچ تے عبادت دے وچ گزارو، تہاݙا او کم عبادت ہے۔ اگر تساں کہیں نے اپݨے لائک ݙینہہ کوں، ظاہر ہے او رات کوں جاڳݨ واسطے ستی ہے، تے رات کوں گھر دے وی کم کریندی پئی ہے، تے اوندے نال ذکر و اذکار، تلاوت، تربیت، تعلیم، آن لائن تہاݙے لیکچر سیشن، اے سب چلدے پن، تاں اے رات وی تہاݙی عبادت اچ لکھی ڳئی ہے۔ جسٹ میں سمجھدی ہاں تھوڑا جیہاں صدقہ، کم از کم کجھ نوافل، نوافل دے وچ قیام، یعنی تساں قرآن کریم کوں زیادہ توں زیادہ بھاویں ریپیٹ پڑھو، جیکوں ایون صرف سورۃ اخلاص آندی ہے، اوکوں ول ول پڑھ سڳدے، جیکوں آخری پاؤ آندے، نصف آندے، او پڑھ سڳدے، جیکوں جتنا آندے او اتنا کم از کم، مطلب ہر چیز تھوڑی تھوڑی اپݨی روٹین وچ شامل کر گھنو۔ تے اگر تساں پوری رات جاڳے وے تاں سبحان اللہ، ماشاء اللہ، وگرنہ تہاکوں لائک رات کوں 2 گھنٹے، 3 گھنٹے کجھ حصہ وی مل ڳئے تاں او تہاݙا لیلۃ القدر والا شمار تھیسی انشاءاللہ۔ ہک میں ذاتی طور تے چیز دی احتیاط کرینی ہاں، کیونکہ لیلۃ القدر جیڑھی ہے نا، او سورج غروب کول، غروب شمس، سن سیٹ کول سن رائز، طلوع شمس تک ہے۔ تے جیویں مغرب تھیندی ہے نا، دے تساں کانشس تھی ونڄو۔ بھاویں تساں او افطاری کریندے پئے وے، بݨیندے پئے وے، سمٹیندے پئے وے، یا لائک تساں کوئی وی کم کریندے پئے وے نا، تساں کانشس تھی ونڄو کہ تہاݙی زبان ایویں فوراً ایکٹیو الرٹ تھی ونڄے، تہاݙا دل ایویں متوجہ تھی ونڄے، تہاݙا جسم ایویں لائک اللہ دی طرف عاجزی والی سائیڈ تے آ ونڄے۔ تے ٻالاں کوں ݙس ݙیوو، گھر اچ کر ݙیوو کہ ہݨ لیلۃ القدر شمار تھی سڳدی ہے، اے لیلۃ القدر ممکن ہے، لہٰذا تساں ایندے وچ غفلت نہیں کرنی۔ تے اونویں گزارو جیویں لیلۃ القدر سمجھ کے۔ ول پوری رات ٹل سن رائز، سورج اڳلے ݙینہوار دا طلوع تھیوے، حتیٰ مطلع الفجر۔